السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ماشاءاللہ، اڄ اتنا سوہݨا موسم بݨیا کھڑے۔ میں جیویں ہی ٻاہر وستی دے آیا، میرا دل کیتے سی جمعہ نماز پڑھ تے، میرے دل کیتے اڄ میں اپݨی سنگت کوں، جیڑھے میرے بھرا پردیس رہندن، انہیں کوں میں اپݨے علاقے دا، اپݨے ہریالی ݙکھاواں۔ ݙیکھو کتنا خوبصورت ہریالی، واہ بھائی واہ۔ ݙیکھو اتکر ڈھانڈے ڈھور، ماشاءاللہ اے وستی کھڑی ہے تھئی۔ اور اے ہے دیہاتی علاقہ، اے ݙیکھو بور اتکری تھیا کھڑے، ککر، اور اتنا وی آئی پی ویو۔ میݙے دل کوں بھاݨے نا، میݙے دل کوں ݙاڈھا سکون آئے۔ میݙے دل آکھے جو بھئی ہݨ میں ویوریں کوں اینجھی سوہݨی موسم ݙکھاواں۔ اور جیڑھے میݙے بھرا ہیں ٹائم ٻیٹھن تھے ٻاہر سعودی عرب، کراچی، ایݙے اوݙے، تے انہیں کوں ݙکھیندے پئے ہیں ساݙے پنجاب دا موسم، سوہݨا موسم۔ ݙیکھو ماشاءاللہ سڑکاں، ٻال کھیݙدے ودن۔ کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ۔ ݙیکھو ماشاءاللہ ٻہوں ہی سوہݨا ماحول ہے اتکر اپݨے دیہات دا۔ ݙیکھو ویو چیک کرو، اے کئی یادگار چیک کرو اپݨی دیہات اچ جیڑھے ٻاہر رہندن بھرا۔ ہاں، تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ کیا ہی بات ہے، ٻہوں ہی سوہݨا ویو ہے اتکر۔ گانا چلدا پئے، متاں کاپی رائٹ آ ونڄے۔ ٻیوں فٹ ہے ماشاءاللہ۔ تے سنگت میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، تیرے کمال محبتاں ہوسن۔ ایݙوں رکشہ وی آندا پئے۔ ݙیکھو ماشاءاللہ، ٻہوں ہی سوہݨا ویو، ساݙے دیہات دا نظارہ۔ ہائے ہائے، ہیں، طرف آرام کھڑے تھیا، کھمبے ݙیکھو، ٻال اتکر ماحول اچ ہن، ہیں، سوہݨا موسم ہے، ڳلو لہائی ودن۔ اے ویلھے انہیں دے وی ولا کائنا ولسن، ہا۔ ہکو ویلا کائنا ولسی سنگت۔ تاں میں امید کرنا میری ساری سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسی، میرے فیس بک پیج کوں فالو کر گھنسو، تیرے محبتاں ہوسن، کمال کمال محبتاں ہوسن۔ تے باقی انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو تے۔ تے باقی السلام علیکم۔